خليولي au moins. خليولي au moins pour poser mon calepin au moins. شوية أجبد هذا شوية انتم اللي تعرفوا خير. Ouais, c'est bon, c'est bon. C'est bon. S'il vous plaît. C'est bon. C'est bon. صباح الخير. كنت في اجتماع مع أعضاء المكتب الفيدرالي منذ قليل لتقييم الوضع بعد إقصاء المنتخب الوطني من تأهل لكأس العالم. هي بكل العبارات يعني ولا شك في ذلك أنها نتيجة مؤلمة وقاسية على جماهيرنا وعلينا جميعا. كانت خيبة أمل، لأن الآمال كانت كبيرة. نهاية حلم، نقول حتى نهاية أحلام كثيرة غضيناها منذ أشهر، نقول حتى سنوات، لأنه لم نتأهل إلى كأس العالم 2018 ونزيد لا نتأهل لكأس العالم 2022، والرغم أن الحلم كان قريب جدا من أن يتحقق، كان على بعد ثواني. قبله كانت انتصارات تتوالى، كانت الفرحة تزيد من يوم إلى يوم، وكان الأمل يكبر فينا من يوم إلى يوم. في الحقيقة أنا كل تفكيري في مثل هذه الأمور يذهب مباشرة إلى من كان ينتظر الأكثر من ذلك. الذي كان ينتظر الأكثر هو الشعب. هي الجماهير، جماهيرنا الكثيرة ومناصرين له فيها. الفريق الوطني في دمهم، في دمنا كلنا، لأنه الجزائر في دمنا كلنا. كل مناصرينا احنا نشكرهم، واحنا في الحقيقة الكلمة اللي تجي هي الاعتذار بكل ما تملك هذه الكلمة من عمق نابع من صدر صادق. النخب الوطني جبل بالماضي والطاقم الفني المرافق، وأنا أشهد لهم والجميع يشهد لهم، كل المكتب الفيدرالي وكل الاتحاد وكل الجزائري، أنا أشهد لهم بالالتزام، وأشهد لهم بالتفاني في العمل، وأشهد لهم بحب الوطن.
لم يبخلوا بشيء، ضحوا بالكثير، وأنا متأكد أنهم بهذه الروح سيكملون المهمة الوطنية، ونعمل على أن تبقى هذه النخبة ويبقى هذا الناخب الوطني والطاقم المرافق له على رأس النخبة الوطنية لإكمال المسيرة إن شاء الله الذي بدأت من أكثر من 3 سنوات. أتمنى يعني، وهذا ما بلغته للناخب الوطني وطاقمه، أن يكملوا على رأس الفريق الوطني. وأنا متأكد أنهم إن أكملوا سيوقدون شعلة أخرى، راح يزيدوا une autre flamme, ils vont allumer encore une autre flamme et on va aller le plus loin possible إن شاء الله في أحلامنا وفي تحقيق أهدافنا. Pourquoi je dis ça? Parce que je sais, et je les ai vus, sont des champions. C'est des compétiteurs et c'est des gagnants. C'est gagneurs. C'est qui يحب يربح، يحب يمشي، يحب ينجح. هذه يديروها بحب الوطن. اليوم وأنا أمامكم، وهذه العملية اللي قمت بها مع المكتب الفيدرالي، التقييم لابد منه. ليس لإدانة الأشخاص. On n'est pas en train de chercher des coupables. لكن للوقوف على النقائص، على السلبيات، لتقويم الوضع، للتقويم وللإصلاح. هذا هو هدف التقييم. مسيرتنا كمكتب فيدرالي شخصيا، يعني سي في ان بيلون بيرسونيل، نقول انها مسيره بصراحه، ونقول انها مسيره الفريق الوطني، مسيره الجميع، مسيره مشرفه جدا حتى نقول، لانه ماشي ال10 ثواني اللي وين نقدر نقولها 10 ثواني الاخيره في مقابله تخلينا نرمي كل شيء 3 سنوات 4 سنوات، نرمي عمل سنوات نرميه في البحر. ماشي هذا 10 سنوات، قلت 10 ثواني هذه هي اللي تخلينا نرمي عمل طويل نرميه في البحر ونقول كل شيء سلبي، كل شيء مش مليح. 10 ثواني هذه فصلت بيننا وبين حلمنا. هذه هي الكرة، هذه كرة القدم بحلوها بمرها. سي كرويل بارفوا، سي تري بو، لو فوتبول سي تري بو، مي بارفوا سي تري كرويل، سي ميم تري دور. je dis ce qui s'est passé. وصلنا ورجعنا، وصلنا وما طلعناش، وصلنا وما شربناش، كما قال واحد، كل واحد كيف يعبر على لا ديسبسيون تاعو. بالنسبه للافاف، احنا الاتحاد الجزائري لكرة القدم قدمنا كل شيء بشهاده الجميع، يعني بشهاده قدمنا كل شيء للمنتخبات الوطنيه، مش فقط للمنتخب الوطني الاول، كل شيء للمنتخبات الوطنيه. رافقناها كلها رافقناها في كل الادوار، في كل ادوارها، تاهيليات كاس العالم، في تاهيليات لافريقيا، في فزنا بكاس العرب. ولم نكن يعني في الحقيقه، انا قلتها قبل كاس العرب بحوالي شهرين، قلت باللي سنفوز بكاس العرب، وفزنا بكاس العرب. قلنا سنؤهل الفرق الوطنية إلى أدوار أخرى، وأهلنا كثير منها إلى أدوار أخرى. وكذلك أنه الفريق الوطني ما ننساوش باللي حافظنا ماء الوجه بإصلاح تشاكار، وشفتوا الحالة اللي كانت عليها والأرضيات اللي كانت تاع حتى في سيدي موسى عقر دارنا، يعني كما يقول لك كيفاش كانت الوضعية. أصلحنا
مركز سيدي موسى نفسه من حيث الإمكانيات والمنشآت. سجلنا الفرق الوطنية بكل فئاتها في جميع المنافسات. وصلنا في النهائي لكأس العرب لأقل من 20 سنة، وكانت نتيجة جد إيجابية. بدأنا إصلاح المنظومة التحكيمية، عالجنا المشاكل المالية العالقة منذ سنوات، أصلحنا العلاقات مع الهيئات الإفريقية الدولية والاتحادات الوطنية، المكتب المرافق لي. Je ne suis pas là pour faire un bilan total. Le bilan sera fait وقته par ceux qui viendraient certainement après moi. Il y a un bilan moral et financier qui va être présenté. Et j'en suis sûr qu'ils trouveront beaucoup de choses à présenter. أنا شخصيا التزمت أمام الجميع بحماية المنتخب الوطني، وهذا ما فعلته في كل مرة بكل ما أملكه من صلاحيات ومن قوة. تدخلت شخصيا، تدخلت باستعمال إمكانيات الاتحاد، تدخلت حتى باستعمال إمكانياتي الشخصية لحماية الفريق الوطني. لم أتدخل يوما أو لحظة في شؤون المنتخب، بالرغم من أنه نقول لكم ما كانتش هذه الوضعية في السابق. كانت حتى يعني نوصلوا حتى نحدوا قائمة اللاعبين. أنا الجميع يشهد أنه لم أتدخل يوما في صلاحيات، بل حميت الفريق الوطني، حميت الناخب الوطني، حميت الجميع من أي تدخل كان، من مهما كان تدخل. كنت أنا في الواجهة نتحمل كل ما يجب أن نتحمله، واليوم أنا أمامكم لأتحمل كذلك جزء من المسؤولية في كل ما موقع. وفرت للفريق الوطني كل الإمكانيات، لم أبخل بشيء. كل الفرق الوطنية عمرها ما كانت الفرق الوطنية تعنى في هذا الكونفور، في هذا الراحة وفي هذه الإمكانيات. وهذه مش أنا نقولها لكم، الجميع يقولها. عمرها ما كانت الفرق الوطنية في هذا. أنا قلتها التزمت واحد المرة، وقلت كثير مرات نقولها حتى للاعبين، للفرق الوطنية، للنخب الوطنية. أنا بالنسبة لي اليو 15 كيما ليكيب أ، نفس الشيء، فرق وطني يدافع على لو درابو دو l'Algérie. Quand il joue, c'est le drapeau de l'Algérie qui est là, et c'est pour cela que pour moi, c'est la même chose. بالرغم من ذلك اليوم احنا nous sommes devant une situation ما رحناش لكأس العالم. ما رحناش كأس العالم لأنه كما قلت لكم tout à l'heure c'est pas les 10 secondes هذوما هما les 2 secondes خلونا نفهم باللي كرة القدم اولا البعد الانساني، وبعد انها الكره تعطينا البليزير، تعطينا هذيك الفرحه، لكن تقدر تخلينا نوقع في حزن. لكن كذلك هذا اللي وقع يخلينا on se concentre sur autre chose. On se concentre aussi sur le fait que المنظومه الكرويه في بلادنا ما زالت تحتاج إلى إصلاح. ما زال المنظومة الكروية في بلادنا تحتاج إلى إصلاح، ولازم نبقى في المنظومة الكروية، ماشي نعطيها بعد أكثر من ما يجب. شيء محزن اليوم أننا لم نتأهل، لكن وأتحمل مسؤولية ما أقول، هذه ماشي مأساة وطنية. Ce n'est pas un drame national. C'est une déception populaire. C'est une déception des supporters. خيبة أمل، شيء محزن. لكن pour que ça soit un drame national, non, mes amis. Non, ce n'est pas un drame national. الفريق الوطني، المنتخب الوطني انهزم. ليس الجزائر التي انهزمت أولاً. هذه الحاجة. فو با نعطيوها ان ديمونسيون اكثر من اللازم.
حنا سي فري تعطينا لا جوا هاد ليكيب ناسيونال عطاتنا لا جوا هذه الياس اون ساتوندي لافوار اون لياس بوبولير نخرجوا كل الجميع يخرج يفرح. شكون مش من فينا باللاعب بالمسير بالناخب حتى اي واحد اللي انترفيا شكون مش حاب انه يفرح؟ شكون مش حاب انه يعطي الفريق الوطني هذا ولا انه يشوف الفريق الوطني هذا في كاس العالم بالنسبه اللي مش وقع. الناس كل حابه هذه، لكن سارت الامور بما كما يقول لك سارت الرياح بما لا تشتهي السفن. كما قلت لكم مومون دو ديستراكسيون غمضه هكا رمشة عين لقينا روحنا éliminés. Beaucoup de choses, on peut parler maintenant, les techniciens peuvent parler, les spécialistes en arbitrage peuvent parler, les spécialistes en administration peuvent parler, beaucoup de choses peuvent être dites. Le fait est là aujourd'hui. La réalité est là aujourd'hui, nous devons regarder la réalité en face. Moi, je regarde la réalité en face. J'ai jamais vendu des rêves au public. Ce n'est pas aujourd'hui que je vais commencer à le faire. J'ai assumé des responsabilités et j'assume toujours ces responsabilités. Jamais j'ai fait une promesse que je sais que je ne tiendrai pas. J'ai fait des promesses que je tiendrai. Si j'ai l'occasion, je les tiendrai, mes promesses. Mais aujourd'hui, les promesses que j'avais tenues, ici, sauf si vraiment أكبر مني تفوتني تفوت فوقي comme on dit pour que ما نقدرش نديرها يعني خلاص mais je n'ai jamais je ne promettrai pas comme le font aujourd'hui beaucoup de gens promettrai pas d'aller la FIFA faire rejouer le match الحكايات هذو مع soyons sages soyons raisonnables surtout نحبسوا نوهموا الشعب بأمور ما عندها حتى شيء. Nous avons fait un recours. Je n'attends pas que les gens me le disent pour faire un recours. J'ai réagi en tout âme et conscience. Nous avons fait un recours. Je n'en parle pas parce que j'estime que c'est dans في خدمتي هذه ما بلا ما نهضر انا بزاف حوايج نديروهم وما نهضروش عليهم. اليوم nous sommes devant une situation. Il y a des cas que nous avons jugés litigieux, contestables, nous les avons portés devant l'instance qui doit juger. Elle est souveraine, elle doit juger. Nous n'avons pas, on me reproche de ne pas avoir suffisamment protégé l'équipe nationale. Je dis, et je le dis devant vous, j'ai fait tout ce qui est dans mon possible. J'ai fait tout ce qui est légal. J'ai fait tout ce qui est... je n'ai pas épargné, je dirais, un centime, un gramme d'effort, un centime de moyens. Je n'ai pas épargné et j'ai j'ai protégé l'équipe nationale. Et ce qui s'est passé ne devrait pas être considéré comme, une négligence ou il ne devrait pas être considéré comme un manque d'investissement vis-à-vis de l'équipe nationale pour ce qui s'est passé. Parce qu'à ce jour, il faut dire aussi que ce que me demande pour beaucoup de gens me demandent d'user de kaoulassa et de je ne sais quoi. قلتها لكم ونعاودها et à ce jour j'assume toujours mes responsabilités et j'assume ce que je dis. Ce que font les fédérations, ce que font les personnes, ce que font هذو ما يسمى هذا العمل هذا اللي يهضروا عليه يسموه هما كولساء. يا جماعة عرفوا باللي هذه أمور sont à la limite de la légalité, sont parfois illégales et illicites. Je n'engagerai jamais l'Algérie dans une procédure, dans un processus immoral, d'abord. Immoral. نحافظ على حقوقي داكور. نحافظ على حقوق فريقي داكور. نحافظ على حقوق الفريق الوطني. Je sécurise mon équipe. Je suis d'accord.
Je fais tout ce qui est possible et je dirais illégal. Mais de là, ce que les gens me demandent, si vous voulez, si vous me demandez d'acheter un arbitre, je vous le dis, je n'achète pas les arbitres. Si vous voulez vous me couper la tête pour ça, faites-le. Mais je ne me demandez pas d'acheter un arbitre. Je refuse de le faire parce que je suis président d'une commission d'arbitrage. Je suis président d'une fédération, d'un pays honnête et respectable. Et je ne fais pas ça, je ne ferai pas ça. Même si mon équipe nationale s'élimine. Je l'assume. Maintenant, que toute toute la planète me reproche de ne pas avoir agi suffisamment protéger l'équipe nationale. Moi, je vous dis, j'ai protégé l'équipe nationale avec tous les moyens que j'ai. J'ai protégé l'équipe nationale بكل ما أملك من قوة. ودافعت عن الفريق الوطني في كل المرات. Ce qui s'est passé, c'est des appréciations. Chacun peut apprécier ce qu'il veut. Chacun apprécie. Chacun estime qu'il a été lésé par l'arbitrage. Chacun estime que la décision de l'arbitre a pesé sur le résultat, a eu une influence sur le résultat. شكا كل واحد عنده رأي في الموضوع. الناس تغذي في هذا التوجه هذا. أنا je ne suis pas de cela. Franchement, je vous dis, l'équipe nationale تاعنا اليوم le fait est là. L'équipe nationale تاعنا n'est pas en Coupe du Monde. Faut penser à l'avenir. Faut penser à l'avenir parce que je ne serai pas là avec ceux qui devraient penser à l'avenir. Je serai pour assumer mes autres responsabilités. Mais je vous dis, il faudrait, que à partir de maintenant, qu'il y ait une mutation, ne serait-ce que dans nos comportements, qu'il y ait une mutation dans notre culture, dans notre approche des relations entre l'équipe nationale et la société, entre l'équipe nationale et tout ce qui reste. Aujourd'hui, moi, je prends l'acte de me retirer parce que j'estime que, quel que soit le résultat de l'équipe nationale, il devrait être détaché d'un enjeu de sécurité nationale, d'un enjeu où l'équipe nationale qui est l'équipe nationale, est-ce que tu est-ce que c'est normal ça? Est-ce que c'est normal ça? Le président de fédération, il gère des considérations dont il n'a absolument rien à voir. Est-ce que c'est normal aujourd'hui qu'on voit ce qu'on a vu fait Tchaker? Est-ce que c'est normal? C'est pour cela qu'il faudrait profiter. Parce que chaque fois qu'il y a une crise comme ça, dans les nations, chaque fois qu'il y a une crise comme ça permet de faire une mutation et ça permet d'aller encore, de faire mieux, de s'améliorer, de se réformer, je dirais même. C'est l'occasion ou jamais. La France, quand elle s'est éliminée dans la Coupe du Monde de 2010, non, 86, elle a fait une mutation, elle a gagné la Coupe du Monde d'après. C'est ça, ce sont des exemples. Les pays qui ont eu des crises comme ça, surtout liées à leur équipe nationale, ont fait une mutation. Et moi, je le souhaite. Je souhaite vraiment du fond du cœur qu'on ait une mutation, qu'il y ait une mutation, qui est تحول في طريقتنا في طريقة التعامل مع نتائج الفريق الوطني، مش مع الفريق الوطني، مع نتائج الفريق الوطني. قلت لكم أنا لست بائع أوهام، مانيش نبيع في الأحلام ومانيش نبيع في الأوهام. Donc je dis la vérité. Les vérités sont crues peut-être, mais هذه هي الحقيقة. الحقيقة اللي peut-être beaucoup de gens n'oseraient pas le dire. Beaucoup de gens n'oseraient pas dire, surtout en ce moment. Moi, je l'ai dit, ce sont des vérités. Moi, mon téléphone t'arrête parce que des mal intentionnés ont mis mon numéro sur les réseaux sociaux et je vous dis pas. Et je vous dis pas qu'est-ce que je reçois comme. Je reçois, et je n'exagère pas. Mon numéro, on dit surtout mes comptes sociaux. Je n'exagère pas, je reçois 1000 insultes par minute.
Vous imaginez un peu dans quel délire nous sommes. Il faut qu'on change. Moi, aujourd'hui, j'accepte de faire les frais. J'accepte pour qu'on en finisse avec un état d'esprit. Vous voyez dans quelle situation nous sommes aujourd'hui. أنا اليوم على كل حال فاصون تلقيت قلت لكم المكتب أكيد la décision la plus importante aujourd'hui c'est que اليوم c'est pour إعلام الجميع أعلمت المكتب الفيدرالي واليوم أعلم الرأي العام يعني بأن يتنحى عن المهمة الانتخابية على رأس الاتحاد الجزائري لكرة القدم. تمنياتي الخالصة بالتوفيق للمكتب الجديد الذي ستنتخبه الجمعية العامة. تمنياتي بالتوفيق للفرق الوطنية كاملة. تمنياتي بالتوفيق للطواقم الفنية الإدارية الطبية للاتحاد الجزائري لكرة القدم. أشكر الجميع، أولا مساعدية في الاتحاد الجزائري لكرة القدم. أشكر كل من ساعدني شخصيا في إكمال هذه المهمة. أشكركم أجهزة الإعلام على مرافقتكم. أشكر الجماهير الجزائرية كاملة على مساندتها الدائمة، وأشكر كل من قال كلمة خير وكل من قال كلمة انتقدنا فيها لأنه ساعدنا على أن نقوم أنفسنا. أشكركم. وكلمتي الأخيرة كلمتي الأخيرة هي أتمنى أنه تكون الاستابيليتي تبقى الناخب الوطني، النخب الوطنية، المدربين الوطنيين اللي موجودين يبقوا في أماكنهم، يبقى كل واحد، لأنه المسيرة ما زالت. رئيس الاتحاد يذهب، سيكون المكتب الفيدرالي يبقى يسير بالنيابة إلى حد تنظيم الانتخابات في الأيام القادمة. شكرا للجميع، ونفتح المجال إلى بعض الأسئلة لأنه ممكن كاين أمور نقدروا نزيدوا نوضحها لم أتكلم عنها. تفضل. Je peux vous poser, Monsieur le Président, une question? C'est vous. Je peux vous poser une question? Monsieur le Président, est-ce que c'est une démission individuelle concernant juste le président de la fédération, ou bien une démission collective, à savoir le président et l'ensemble des membres du bureau? Et dans le cas où c'est une démission individuelle, qui va assurer l'intérim? Merci. La démission du président est une démission individuelle qui vaut pour le bureau. Le président a été
élu avec un scrutin de liste, donc sa démission entraîne des élections. Et bien entendu, les élections se tiendront dans quelques jours. Ceci dit, l'intérim de la direction, de la présidence sera assuré par un vice-président. Dans nos statuts, on n'a pas de premier et deuxième vice-président. Donc le vice-président est désigné par le président sortant. Et moi, j'ai désigné Monsieur Maouch pour ce qu'il représente déjà comme un symbole déjà. Il a été un symbole de l'unité nationale. Il sera le symbole aussi pour tenir la maison jusqu'à la tenue des élections, des prochaines élections. بقاء جمال بالماضي على رأس المنتخب كان مرهون برحيل شرف الدين عمار. وضح votre question s'il vous plaît. يعني الاستقالة ما تشوفش أنها جات لإرضاء جمال بالماضي أنه يبقى في المنتخب. Qu'est-ce que ça a à voir avec جمال بالماضي؟ قلت لكم هو بعد قال باللي راح يفكر ويتخذ قراره بعد تفكير. أنا حاولت أتكلم معه على أساس أنه يبقى كذلك على رأس الفريق الوطني، وبالتالي ما نظنش أنه أنا نقول له ابقى وهو يقول نبقى كي يروح فلان. ça peut pas tenir. وبالتالي ما ننساوش باللي الناخب الوطني يعينوا رئيس الاتحاد، مش الناخب الوطني هو اللي يعين رئيس الاتحاد. سي شرف الدين عمار ربما ما يحز في النفس هو الإقصاء أو التعثر مرتين متتاليتين في ظرف وجيز. نقول الإقصاء من كأس إفريقيا اللي ما كناش ننتظروها، والإقصاء من كأس العالم. اليوم شفناكم خرجتوا بيان السيد شرف الدين عمارة اللي قدمتوا طعن للاتحاد الدولي، ربما هو اعتراف مضمون بتعرضنا للكولسة. سي شرف الدين عمارة في كثير من المرات ربما الصحافة ولا حذروا من الكولسة، وانت في كثير من التصريحات كنت قلنا باللي خلي هذه الامور ما نتكلموش عليها في التلفاز، وكان الاتحاديه ربما راهي مسيطره على الكولسه في افريقيا، واليوم شفنا باللي تعرضنا لهذه الكولسه. هذا ربما هذا اعتراف بتعرضنا للكولسه، يعني اخفاق في حمايه. لا شوف، اولا الطعن اللي قدمناه ماهوش اعتراف باننا تعرضنا للكولسه. الطعن اللي قدمناه على اساس انه يا ديفي دون لو ماتش، كاين وقائع في هذه المقابله اللي احنا نكونتستيوها، احنا ماناش راضيين بوش وقع، فهذا ما احنا عملنا لهم الطعن. لا علاقه لها بالكولسه والحكايه، ما تسموه انتم الكولسه لانه انا بدون دليل ما نتكلمش. الحاكم تشوف بلي كان منطقي. استنى، اسمع، لو كان الحكم، احنا بالنسبه لنا ولي فون لو دير على كل حال، احنا بالنسبه لنا الحكم في كثير من الامور خذا قرارات لم ترضينا، درنا un recours. Nous avons le droit de le faire, le recours. Nous l'avons fait. Maintenant, pour ندخل dans le délire encore, hein, une fois encore, ندخل dans le délire de tout mettre sur l'arbitrage. Moi, je ne suis pas dans من هذوما الناس. أنا الاربيتراج ممكن فيه خذا قرارات ما عجبتناش، ممكن خذا قرارات كان لها تأثير على بعض الأمور، لكن نقدر نقول لك أنا كثير من الأمور أخرى عندها تأثير على المقابلة أكثر ما من قرار التحكيم. Par rapport au recours que vous avez introduit à la FIFA par rapport à l'arbitrage scandaleux de l'arbitre Gassama, est-ce que, puisque c'est mentionné dans le site officiel de la Fédération algérienne de football, on voit donc dans
en espoir de rejouer le match contre cette équipe camerounaise par rapport aux erreurs commises par l'arbitre Gassama. Quand on connaît que les réglementations de la FIFA, ils vont certainement pénaliser l'arbitre, mais la seule condition de rejouer le match ou bien de pénaliser donc carrément l'équipe camerounaise, c'est qu'il y ait des preuves concrètes par rapport, par rapport de corruption à l'arbitre Gassama. Ça c'est ce qui se dit. Maintenant, au niveau de notre recours, احنا تكلمنا اعطينا دي في وقلنا باللي ونطلبنا من هيئات الفيفا التحقيق. maintenant اذا هيئات الفيفا هي تحقق وتلقى باللي كاين دي في qui peuvent justifier qu'on rejoue le match, ça c'est هذه الفيفا. لكن احنا قلنا rejouer le match التحقيق et rejouer le match éventuellement. دونك علاش؟ لانه اذا اثبت انه لانه الحالتين اللي سولون لي ريغلومون دو لا فيفا، الحالتين اللي يتعاود فيهم الماتش سيكو الاربيتر يجي ويقول انا غلط، يعني مستحيل تكون. الحاله الثانيه انه تكون هناك كوربسيون مانيبيولاسيون دو ريزولتا امور هذه، واحنا هذه بصراحه بدون دليل لا نتهم احدا. اولا هذه الشيء الاكيد، لكن حقنا انه طلبنا من الفيفا، لانه الفيفا كذلك معنيه وعندها هيئات، طلبنا من الفيفا التحقيق والتحقق من ما قد يكون في يعني هذا النوع من الاسباب. هذه اللي طلبناه. بريزيدون، بعيدا عن المنتخب الوطني، لانه المنظومه الرياضيه الكرويه في الجزائر ليست المنتخب الوطني فقط، واثناء حديثك عن المنظومه الكرويه التي تحتاج الى اصلاح عميق. اليوم سنه كامله راس الاتحاد الجزائري تعلن تنحيك عن المنصب واستقالتك من المنصب، واثناء حديثك قلت انه لا يجب ان نبعدها عن النطاق الرياضي هذه المنظومه الكرويه. هل الاقرار بالفشل اولا في هذه السنه، وهذا الفشل مرتبط بمن اخرجها عن نطاقها الرياضي هذه المنظومه وكانت هنالك تدخلات؟ ثانيا، بما انك تحملت المسؤوليه وهذا يحسب لك اليوم، تحملت المسؤوليه وتنحيت شخصيا، هل فيه تحمل للمسؤوليه بما ان المسؤوليه مشتركه ايضا من اعضاء المكتب الفيدرالي، ام ان عمار شرف الدين هو من قبل لوحده ان يتحمل المسؤوليه؟ اولا التنحي ياسين ماهوش اقرار بالفشل. انا بهذا القرار حبيت نوصل رساله للجميع، انه انا لو بريمير ريسبونسابل دو فوتبول، جو سوي لو بريمير ريسبونسابل دو فوتبول. وقعت حاجه في الفوتبول ان الجيري الناس الكل تخزر فيها انا. clair. Je suis responsable, mais je ne suis pas coupable de ce qui s'est passé. أنا قلت لكم أنا لا، ما أنا بعد حتى دو ما ديمارش ما نحوسش على المذنب، نحوس على السبب اللي خلاني ما نجحتش. لأنه لو كان نحوس على المذنبين المجموعة ما نخرجوش منها، نبقوا دائما ندور. إقرار بالفشل ماهوش إقرار بالفشل، بالعكس أنا لو بيلون تاع موان دان ان جو دي. التعامل مع من يخرجها عن نطاق. انت نقول جاي الاقرار بالفشل مش هو اقرار بالفشل، لانه احنا في ظرف قصير جدا قدرنا على الاقل نغير شويه الذهنيات، قدرنا ونامورس ديجا بدينا ديجا كثير من الامور. لازم نتكلم على الحقائق. هل التحكيم اليوم في السنه هذه، هل التحكيم من عام مجيب، هل التحكيم كما كان سابقا؟ لا. هل تكوين الحكام كما كان سابقا؟ لا. هل طريقة التعامل مع الفريق الوطني في العام هذا الأخير المنتخبات الوطنية نفسها كما كانت في السابق؟ لا. هل التكوين كما كان في السابق؟ لا. هل صورة الاتحاد الجزائري كما كانت في السابق؟ لا. هل العلاقات مع الاتحادات الدولية والاتحاد الافريقي والمؤسسات الرسمية كانت كما السابق؟ لا. كل شيء في يعني نقول لك وثبة نوعية في يعني خطوة نوعية جدا دارت في اتحاد. في دعمنا منتخبات النسوية
دعم المنتخب النسوي بصفه عامه، كره قدم السيدات، كره قدم الشباب. خلقنا un fonds pour le soutien du football amateur, ce qui n'a jamais été fait. Football amateur, درنا له un fonds spécial pour le soutien. Le fonds il est alimenté par les subventions que devait recevoir la FAF. احنا normalement la FAF عندها une subvention تجيها من عند الدولة. احنا قلنا au niveau de la FAF ما نحتاجوهاش لكن خصصنا لها صندوق خاص تروح فيه هذيك لا subvention pour le soutien du football amateur لدعم كرة قدم الهواة. يعني كما قلت لك c'est pas le moment de faire le bilan, mais pour dire أنا je dis et je le répète, une période d'une année, c'est une période peut-être c'est courte, c'est le quart d'un mandat, mais c'est un quart de mandat qui est bien rempli et que je trouve très positif. Je ne parle pas de moi, je parle du travail de toutes les équipes qui m'ont accompagné, je parle de tous ceux qui m'ont soutenu. هذا الناس ils ont été performants. وانا نقول بصراحه هادو sont يعني لهم كل التقدير، وبالعكس كما قلت لك انا ليس اقرار بالفشل بل سيتا رساله حبيت الجميع يفهم باللي quand on est responsable on doit assumer ses actes et on doit aller jusqu'au bout dans cet esprit de responsabilité. سيد عمار، هل قطاع النادي قدمتم هذا الصفه يعني تتوقعون منه نتيجه ام جاء فقط للاسترشاد والنظر؟ والله شوف يعني خلينا نكونوا صراحة. ما نتذكرش انه كثير من المقابلات في العالم تم إعادة جدولتها ولا إعادتها يعني بسبب خطأ تحكيم. مقابلتين والثلاثة اللي تعاودوا لأن المقابلة ما راحتش جوسكا سافان، مقابلة تنتهي قبل وقتها، والمقابلة التي يثبت فيها أن الحكم كان مرتشي وكان إلى مانيبيولي لو ريزولتا أو لظروف قاهرة أو لو ريغلومون اي تري كلير. نتمنى أنه لي اللي قدمناهم احنا للفيفا نقدروا نوصلوا بهم الى احد هذه ولو انه حتى نكون صريح مع الجميع الامر سيكون صعب. يعني الامر سيكون صعب ان شاء الله كاش ما تظهر حاجه اللي تخلي الفيفا تاخذ هذا القرار. أنا كنت قلت منذ قليل أنه الاستقالة لا تعني الفشل في منصبك. يعني الآن نستطيع القول أنه شرف الدين عمارة استقال نسبة إلى الضغط الجماهيري ونسبة ربما إلى المساس بشخصه، أم أنه نسبة إلى الإخفاقات في كاميرون وفي المباراة؟ اللي يخاف من الضغط الجماهيري ما يجيش بريزيدون لا فاف، واللي يخاف من الضغط الجماهيري ما يكونش في المسؤوليات اللي كنت متحملها. وبالتالي ماشي حكايه ضغط جماهيري، هذا قلت لك وعي خاصه وتحمل المسؤوليه والرساله التي اردت انها توصل. انا قلت انهزام الفريق الوطني لا يجب ان يكون مأساة وطنيه. الفريق الوطني كي يطلع خلاص، كي تكبر خلاص توصل في اللافاف، ما يلزمش تروح بعد من ذلك. هذا هو اللي نقول. ويعني ولو انه نقدر نزيد نقول لك انا باللي يعني لو كان avec un peu de froideur d'esprit, une tête plus froide et dans le calme، نقدر نقول لك ما نوصلوش même pas la fédération. لكن انا في الظرف هذا حبيت انها توصل عند لا فيدراسيون وتحبس عند لا فيدراسيون. لو سينيال كو جو دون، لو سوي كو جو في،
le conseil que je fais à mes compatriotes. L'équipe nationale الانهزام الفريق الوطني ما يلزمش يكون مأساة وطنية. Ce n'est pas un drame national. Je le dis 1000 fois. الانهزام الفريق الوطني نتيجة رياضية يتحملها فريق واحد، ما حتى المنتخبات الوطنية الأخرى بعيدة عليه. الفريق اللي انهزم هو تبقى عنده، ما يلزمش تروح أكثر من ذلك. اليوم أنا قبلت أنها تجي لا فيدراسيون، ومام في لا فيدراسيون حتى مي كوليغ ممبر دو بيرو فيدرال جو لي مي أليز، قلت لهم أنا أستقيل لأن جو سوي فوتر. أنا لو سيمبول de ce football qui a, je sais pas, qui a échoué peut-être. Eh bien, je donne ce signal. Je donne ce signal, ونتحمل المسؤولية, et je le fais avec beaucoup de conviction. Je le fais parce que عندي وعي بأنه هذه البلاد ما يلزمش يتربط مصيرها ويتربط مصير كثير من الناس أخرين بفريق يربح ولا يخسر. بالأودى للمباراة الفاصلة سي شرف عمارة، تعاملتوا منطقيا في المباراة الأولى، قمتوا بطعن الحكم جوشوا بوندو ورفضات الفرق. في اللقاء الثاني سي شرف عمارة، هذا الحكم قاسما كان عندنا معاه، كان عنده سوابق معنا، نعرفوا كان درنا تحقيق صغير، نعرفوا باللي هو صديق رجل أعمال كاميروني كبير اللي هو اسمه بيلينغ هذا. يعني كانت عنده أفضل. لماذا لم تقوموا بطعن ضد الحكم قاسما، ولماذا قبلتم تأييده؟ هذا سؤال أول سي شرف عمارة. السؤال الثاني، هل ترى بأن هذا الإخفاء راح ربما يحطم جيل تاع المنتخب الوطني اللي ربما نعرفوا بلي معظم اللاعبين تقدموا في السن، ربما كان هذه هي الفرصه الاخيره تاع هذا الجيل؟ اولا تقدر تقول لي شكون الحكم اللي ما طعناش فيه؟ عندنا هذا عندنا سوابق معاه شيخ سي شرف. يا جماعه فوكوس كالم ان بو. احنا في الجزائر ولات عندنا ولا عندنا ريفلكس. اي حكم يعين لنا نوضوا مباشرة ونبداو نفتشوا على فوكوس كالم. كاين الحكام حكموا لنا من هذو اللي نتكلموا عليهم دائما، حكموا لنا وكانوا في المستوى. ولكن ظلمنا امام بوركينا فاسو، شفنا الجميع شاف اللي ظلمنا بوركينا فاسو. يا جماعه شوفوا، انا مانيش ندافع على الحكام، لكن j'attire l'attention encore une fois de mes compatriotes sur un comportement qui est devenu viral. On réagit systématiquement à chaque désignation d'arbitre. Ce n'est pas normal. Ce n'est pas normal. يا جماعة il faudrait qu'on se calme. Les arbitres هذو راهم c'est une corporation. راهم يخدموا كل في هيئة واحدة. يعني إذا كان راح on va se mettre tous les arbitres du continent sur le dos, on va pas s'en sortir. Je vous le dis en toute honnêteté. Donc Gassama, qu'il soit ami d'un homme d'affaires camerounais ou qu'il soit ami, moi je sais qu'il est ami avec des Algériens aussi. Que Bondo soit je ne sais quoi et je ne sais il est de part et d'autre. Que beaucoup d'autres arbitres aiment l'Algérie, que beaucoup d'autres arbitres aiment d'autres pays, que de faire de ça des motifs de récusation, je ne suis pas d'accord. Je ne suis pas d'accord. Nous ne sommes pas seuls. Nous ne sommes pas seuls dans ce continent. بالنسبة للجيل هذا اللي أنا c'est ce qui me désole le plus في هذه الحكاية كامل. Je suis vraiment désolé pour cette génération. J'ai parlé avec les joueurs, je leur ai dit plusieurs fois, c'est peut-être la meilleure des générations qui devait aller en Coupe du Monde. S'il y a une génération qui devait aller en Coupe du Monde, c'est bien celle-là. C'est des joueurs talentueux, d'excellente qualité, humaine, technique, de tout point de vue, c'est une génération qui mérite d'aller en Coupe du Monde. Je suis vraiment désolé. Je suis désolé pour eux. Je suis désolé pour mon pays qui n'a pas pu être représenté
par ces jeunes ما نقدر نقول غير خيرها في غيرها كوموندي وخلاص ان شاء الله. السيدة مارو كنت صرحت يعني من قبل بخصوص يعني تجديد عقد بالماضي وقلت بانه يعني الامر سيتم بعد كاس العالم، هل الان يعني بعد ما خلصت المهام ديالك هل في ضمانات الاستمرار ربما بالماضي من عدمها؟ ضمانات من طرفي بصراحة لا، لكن الشيء اللي نأكده أني كلمت الناخب الوطني بالنسبة يعني مصيره على رأس النخبة الوطنية المنتخب الوطني. ما عنديش إجابة صريحة، لكن كل ما تمنيته يعني قلتها له وأكدت على ذلك أنه يبقى على رأس المنتخب الوطني، ونتمنى أنه يبقى على رأس المنتخب الوطني، وإن شاء الله اللي خليفتي راح يقوم بالعمل مع الناخب الوطني إن شاء الله. يعطيكم الصحة. ميرسي. Almost heaven, West Virginia, Blue Ridge Mountains, Shenandoah River. Life is old here, older than the trees, younger than the mountains, growing like a breeze. Country roads take me home to the place I belong. West Virginia, old mountain mama, take me home, country roads. All my memories gather round her, miner's lady, stranger to blue water, dark and dusty, painted on the sky. Misty taste of moonshine, teardrop in my eye. Country roads, oh take me home to the place I belong. West Virginia, oh mountain mama, take me home, country roads, oh take me home. She calls me, the radio reminds me of my home far away. Driving down the road I get a feeling I should have been home yesterday.